السلام عليكم ورحمة الله وبركاته. دمان واني سلام صحبتي دمي البود كل جوكتان واني غاسميها خليل. هل كان وحان ربا إن أنك هذلو إن أن صوب بندقو إن محي هذي حبك أن وجيه إيجا مر والبقو دقو أو أن محي هذي إي وحيا بها ناتشرال كأه أو أن استعماله أني غمي إيه تدك أو كيميكول كمرصده أما كيميكول كجعيل إيه وحيا بها إني مرصان ما عينا إيه تدك كيميكول كمرصده بات أني أمنا أمان دم كميت ميه سو اني وحاس كمر سا وحيا بها ناتشرال ناتشرال كي هربل هربل كي وحاس امر سدا ما انت مركو حان ربا ان سون بدغو ددك اد اي ويدي دها وجيغا انغا ما هيداي ان وحا او باهان ان نو سو بدغتو وحيا بها وجيغا غو استعماشيد مركو وحيا بها ان وجيغا غو استعمالو وجيدين وجيغا خوليه وحير فينن فينن ير ير او ميل ددير اه بيكوز وي كي بحال مر عمل ايان دقا ان هلكا مر ايان ربا حد ان اني لا وداغو sida aan u dhaqo iyo maxay ahayd insha Allah waxaan rajaynayaa in idinkana ka heli doontiin wax oo ma aha mar walba aniga aan wajigeeyga dhaqo you know wajiga hatta nahda inaad ka saartid ma aha iyo nahda uu leeyahay inuu ka baxo ma fiicno een maxa ma fiicna mar walba wajigaaga dhaqdid waxa fiican mar mar inaad wajigaaga dhaqi kartid aniga ma ihi dadka finanka badan oo inay ma tar finanka sabaxmi laakiin you know xaalada ma jiro waqtiyada period ka gabdhaanaga waqtiyada ku suganahay een mar ala markii waqtiga la gaaro dad ba si u qabtaa aniga xogaa yar yar waxa iga soo baxo finan yar yar oo meel dheer ah een maxay ahay marka kuwaas marka markii wax yar yar iga soo baxaan isla markaa way baxaan aniga waxyaabo qasqaska iyo waxas ma isticmaali iyo kareemada wajiga bas waxaan isticmaalaa waxyaabo natural ah markaan marsado wixii uu iga damaaya marka waxaan rabaa in aan idinkana ila wadaagtan habka aan wajigeeyga u dhaqaayo iyo sida aan maxay ahay u marsanaay kareemada iyo maxay scrub-yada wax walba aan insha Allah hadda waan soo qabeystay baafka kasoo baxay maxaan dhahay maadaama kasoo baxday maanta waxaan rabaa in aan wajiga dhaqdo marka waxaan dhahay why aad adigana dadka ugu faa'iideeyneen oo aad u sii tuseenin ma fahamtay marka waxaan rabaa in maxay ahay إن أنا إتوسو سيدا أوندا كناية يو بساعد عن مركا كو حان ربعنا استعماله فيس ماسكان إن وحل جسمي يدحل آدو في عيني هاي أنا جا آدو استعماله إن حان ربع أمي تكلم حان الشيء جا ويك دن هل مر أولي أيان دقا وها ما مر ولا بقى دقا بيكوس وجي جا حتى هوس ودعاء وجي جسمي بروح على قد ده لا سيد كرلو دقا kora u dhaqa si wajigeega waan ku massage gareya wax walba oo aan mariyo oo marka saliid ah mask oo kale lagu massage gareen karo marka maska u horeysiinaya oo dhuxusha laga sameeyay een wala soo bismillaahir rahmaan rahiim marka hore wajiga wax walba marinaysa make sure inaad qoyni kartid wiliya waxa marin hatta dadka daawada marsadaan wajiga qoy كدب له وحمري وجهي سين بري مخا كو داداشا انو قيان كرا وخا ولبا امرينيسنا ومخا هيده بالكين كرا بسم الله تي سكرابس ماسك سان مرسدا اني امم مرسدا هوسوس waxaan sameeyaa karkar ayaan umarsadaa kaasada hoosoos umari wajiga hoos u dhacaya soo December maxaan ku dadaalaa inaan umarsanin hoos kaaydil restoon qashan u leenayo xaafada dadka joogi hindi jahayal عندها هوستو حتى دادا مدمدو كله سيمبر اسكو دا واح والبا مرسنيس انا براش كو مرسن كرتيد is good because ادي هادا قبي كرتا وحيابا بدن انيغ هادا مدى كله دادك اتا ادي احرتا هاي وقتيغا انتو كنينين انيغ وقت والبا محرتا لكن وقتيغا انتو كنين ماركتو الهي نوفسح ماركنا قبل هادا ناي اسكسا حرتا aroos kale waan xirtaa intii way saqaato laakiin isla marka arooska dhaxdiisa hadii salaad igu qabato waan sii siibaa
مرك أنا جم حرتو عديان أو حركة فوقين وحن صارتا قوة أو ناتشرال كأ وقت الآن صار سلامك يبدأ عيان مرك I feel this mask and I love this mask. It's so good. حان الجعله وحول بقى مر سنة إن أنا إسكبضيه because وقت كلامه لاي الله ربي يسر يا ركعت أنت أم برق ولا بربر حان كده ده لا because مر كلامه لاي ويجي هالمر عمله وجي قد أقضاه and أقمة بدن وجي أم فيعنا داوة بدن حتى أم فيعنا ضد كداوة استعمالا isku day inaad daawada ka yareen kartaan wajiga it's so good hadii aad waqtiga mar marka qaar waqti jirkaaga inaad nafas siisid oo wax walba oo wajigaaga marinayso luquntaada waa la mariyaa laakiin aniga hadda aan luquntayda si fiican u soo dhaqay I don't need the camera hor fadhiya I want in luquntayda zaid u qawnaato waxaan ku joogayaa only 5 minutes after 5 minutes kadib أنا قد أعطيت على سوق بيب راش كان عادي وفي عيني هاي سوري واني غور بلاوي 5 minutes كوال السود ويقنا معطي ام براش كان عادي وفي عيني هاي وجي غمر كلا دقايا وكلا ساقو دقايا سام فانت so good you will feel comfortable and mid kale waxyaabaha aan wajigeeyo ku dhaqdo dhananiga caadi ahaan bay ii yaalaan saluunka dadku ugu dhaqaa hadda u baahan tahay nambarkayga hoos kuugu soo qoraya ii imo oo kuugu dhaqaa aan fahmi aan sida horan iigu sheegay uma baahnid mar walba inaan wajigaaga la dhaqmo fahmiin waa only the first mask ayaan saan ku noqday ya iskaar aan ii xidhiidhiso okay next waxaan marsadaa okay isla brushka ayaan isticmaalay doesn't matter hadii aan dhaqo iyo hadii kale waxaan rabaa inaan isticmaalo mask yan kale ee black ah You see, the same, same. Just like that, slowly by slowly. You go about the only shit, it doesn't matter. Black one, why? So, black or gray, gray, could you not gonna brush a kabuki hair? iwan ka wa sidii aniguna inaan bahalkii aan fahmo it will take time adiga aad u baahan tahay xataa alaabtaan ku soo dhiibi kara oo aad adiga gaari kara inaa saluunkeega imaatid dimmalahan and it's not like in aniga hadda saluun furtay but gurigeega ayaan ku hadaajiyaa tarbiya jacal magta saluun malihi aniga wali ma bilaabanin aan bilaaban rabaa insha Allah mardu laakiin dadka makeup ka aan ku baro ee maxay ahayday gurigeega ayaa qol ii hadaajisan oo makeup kana ku bara ku mariya wajiga jirka wax walba ku dhaqa marka wakas hadda u baahan tahay nambarkayga hoos kugu soo qoraa hadii aad ka fogtahay magaalada Nairobi joogin laakiin waxyaabaha aan wajigeeyga marsado kala dhan aan u baahan tahay waa ila sahalli kartaa iyadana waxyaabahan aan marsadana wax oo xun ma aha like raqiisa ma aha waa alaab qaali ah laakiin muhiimadeeda waxa waa inaa faa'iido kartid anay geeda bas aniga
مد كان ماسكي كانوا بلاقة هذا أجعل هاي بيكوس قبوب ولي هاي سيدا معها على قريق عمل قبوب رئيسية وحن كجو غير سغنا فاي فريكي مي وحن ربا إنا هاد الكريم كم كحجيو تتكا هاد بحيسك سوق ردونا what the fuck is wrong with that وحانو لنا أني وجهي من مرسدي تطلع يا أسك سوق رين قبله ما هذا وحان لنا أني وقت ما أخايا أني وحان كده هاي هبين والبا مرسوم كلهن نمي كون بيا ويجي هل هبين إيه هبين والبا دابي وأسك دقو ساي ويجي هل هبين ما وجهي قاقسين ويس إساقو كيميكال وحيو كيميكال أهين ويس أنا هاد الساعة اللي تاغي وحاول كاهل لويا وقبلها عن كم كل استعمالي شاب يصورها قبله كريم كان يصير 5 minutes مع هني 10 to 20 minutes وانكو جوي كرا because it's so good so good مركا هني يصور ديهم قبلها عن اندام حلو اللي حلو سعندها من مارسو وحيابه وحاجره وجهه وقاضن كرا اي مقارك اشاره اقاضن كريم So always protect your eye. Isha hal demu te. Mu at kesa karto. Makas. Khas am khan kuda. Kamar marso ani ka brother. Brother. Ten minutes mahay tay. 20. Khas am marso lang pili بارك جوايا بسم الله أكايا وكاس ساسو يوسف بحمر كاس كسو دقي هان كده هاد محب لابنا يا أوكي سكراب كان وان جعل هاي استغنى هذا وجعل هاي إنا مرصدو إن محلقة هذا جي عمبي أنا جو حيابا استعمال فروت فروت وهذا كرنك حتى عمر سنة فروت واي إن سلا براش كليك مرسنا يا وحكو سينا يا وجنا عندها واتقان تقالي وعرفو ايه وربا ها جود سو جود سعرف ما اي نيو تيو بنا سي نو لا اوكي اسكو مطاقين هيا بيكوس انا وكالا محلو كبا كوس كوس ينو تالي اسي هيا هاي احيا باش اعا او جركا وكجرو ايو كقالا يا مفاد اسكراب كان عندو واي Tidak paham tak? Five minutes. Satu hati lah mana? Alatan. Ada ujian lagi. Wasirap berusia yang hai. Wujudnya inusia warna lim. Mereka entah nak ikat alam isi. Kau bantu mereka. سنة وجبة وشوا كان مركب براش أمي بهنا دمين سنة سمينا إيش جست وجبة وكم صار كلامي ما فهمنا باش دارت أستعمل كرتا لكن أنا إذا سكراب لو استعمل إنت حتى بقول بقول ما مرينا إيش so good وجبة سا أستعمل إيش help you a lot تعال كنت هذا وكم دليل كرتا أنت إيش ما حتى دم شباب من مدو كل هذا هاي حوغا so good أنا يدتك بشما من مدو قلمي I don't know بشما يدر نو تكالا جيرا brown or something like that so good مركا وحنا هاري وتالي لا تنسي مركا حنا هاري this one was same as that لا وش بس
والبا أمر سني سب كده دال إن أتكون دليل كرتي كرك أبا مش رانا كرنك جانك أبو جوزي تاس كده دليل كرتي وجي جاك بلي جا خاص ملو دليل كرا لو دليل والبا مريني سب خاص حتى أمر سب حتى فونداشن كمر كان مريني وجي ميك شو إن كركر أمرين كرتي بونش كمر كاست ماشي just the same place و بابا جرينا يا so it's good إنه وحب وجي جاك مسك جرينا سين هسا سبي كرتي كنت انا راسي متكلا انا اي لاف ذس وان اي ريلي دو لاف كريم كي ساجر او استغنى عن اد استعمال جره او اذا ده معاه مرك راح استعمال او ابتس سي تن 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 واخ كان ايه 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 I love this one. It's so cute. I'm so lovely. Which I can't make a man. And it's so cute. Which I have to make a man. And وكل يوم مركز عتت عرفت بدن أيها كوريس وجهها سلي عرفت بدن وجهك كوريس مكة وأوجدها سيدا وهذا وجهي كصوب حوي وين يا إسكاره أوكي كيا وايكن وحاول فيس وش ما استعماله لكن واحد بدن ما أهل بيكوس وجهي هذا عاد أيام ودقي just even كلين إيشي ويا I don't need anything in هذا أوبها just a little bit استعماله سيدا خير كلو استعماله فيس وش والله أنا وجهي كم دقي إنسان so cute هذا هي ستيت بس كده انا جايبين كرتيت هدي هي سنة هدي اد فيس وش معنا عاد ماشيت بس كده انا تاسك اللي جايبين كرتيت هذي في عطا هاي نقول انا لاف ات فيس وش هاد مستعمل كريسي الحين بطلع اي وجهي ويا لسه هنا في عطا عرفت بطلع فيتامين ايام رسم اي كان وفيس وش اي سكرابس كجرو وهو في عين وجهه هدي حتى ميك اب كرتيت واستعمال كرتا كاس وفيس وش وجهي كمان تبقى استعمالها يا just a little thing my face wash is crap kisi sota makeup ka hatta dadka markay qawan oo fi ayay ani aad u jacala makeup remover ma aha but waan wa isticmaala adu fi ayay fanti ana han yar la iskar kasiya because kan brush kala kan kala brush kala isticmaal karti brush kala bay mahbada u qaado ani gana maribi ana I want a little thing madam a little thing aan baahanahay wax yar oo wajiga u qaato and waana isticmaala محل هاي كانت سيدة 5 minutes كده كان سيدة وكالي قال أفيا عيها هاي وان استعمالها لكن عاوم استعمالها يو because more than him أيام استعمالها مرك هدي قد كان هي السنين كان سوق دو أنا قلبت بوان استعمالها لكن عاوم كان استعمالها قال أفيا عيها سانا وخان كمان استعمالها كريم كان دكتور راشد واي وان سان كريم ساعدها سان موهبين لكن إذن كأي عربين عليك تسأل أفيا عيها باقي باقي ما بكبح بقى طيب أولي سيزدين هي السان لأنها برحة للماركنا لان ده يلا احنا عاوز ايدين كلام التسويه ما منه بقى مستعمل على راح على لو تلقى انها مرسيدس وحير كديب مركو ابار 5 مينيت تو 10 مينيت بدك الوحي على اسكم بدي اول وجه المرسنا حتى هذا تداول المرسنا جسم هذا كم كل كحس مرسنا بس عاد هيان حتى ام في عنا داود مرسكو بدي هدي عاد بتسد انها بينك حكو سيحانين اس كده وجه هذا كده قال انها بينك داود فيت كيو كلامك اللي سجلها ساعه وكلامك شاهد كتب مرسو عبار مكا كو جوتيت وقتي اسيحاني سيسكرك وجي لاغو او قليلا بيوا قليلا سيحو وجي هبينك مفعنا بكوس ساعدا بغنا فردينا ساعدا بغنا فردينا لن مفعنا وجي بينا وصارنا سو كود دال هدي اد كيميكال يوحيا غاس مرسيتيت ايا ناتشرال با ناتشرال اي كيميكال قبلها كيميكال كلمة دراي قبلها ناتشرال كي كيميكال كمرسلان هبينك وحق اسيحاني هديهم واحد واحد اي ما تريسو جاسا ناتشرال ان لما بها نعمل هديهم ميك شوا وجي لاغا انا سيحان كرتيت اسابة او قليلا ميك شوا فيت كي انت سوجي جديد مرسو واحد مرسيني ست كجوك It's not good having to say which you have to Okay. Oji ta oji is pretty good problem ek so bhai ink sta wali u jir jir kan hada am sade ma si fa'an usada qadim 1 minute. Ek oji ga yakina. Inshallah tabarakallah. Thank you very much. Okay. Wa ha'idi man scrap kan al fi ayha. Hal hada ji blueberry ikuti sokas. Okay.
في سؤال هرعنا It's so good. I love this one too. We will take 5 freaking minutes. Antaran nakar tam hakal dan antaran hujan. Ila hayo nak rasa saja jangan pernah hayan. Maha ni ya kabe sabun iyo. Biar hujan dia hujan aku nak dah zit. No, no darling. This is 2020. Kami kan aku nolong 2020. Generation kan anjung nolong 2020. We need something. Hujan ada. Maha beri kita ke horor. Hujan. Hamba bani only biar bersedia aku nak kasih segala lagi. Hatta wasak silia kiliya. Maka sekarang silia kiliya hatta sah gula wasak berhati. Wahan lo jangan aku boleh jadi. Up, maka. وأنا دويجي ما أنا مكروه يهبين والبو وجهك أكهبين والبو حانو أنا أسكرك أسكرك مكروه يعني دولة كده أقولي وحنا تدبرها هبين هل هبين سي وقتي وجهك هذا قولي ما كوا وين هوا قولي وين هوا أيا دويجي هذا سينس أو سفيا هذا كنس هذا نايت وجهك هذا سكان ورالي بس ما فين مكاد بهي أكاد I think just 5 minutes وأنا جوني أنا لابس this brush brush كان يوقف في عيني تفقت مركم برينا أنا شو لا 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 وجيجا واندقي واتجيجان وحروفة ويغا سارا مالهان شو دلالايو وحنكو علينا يا سيربتان هلما a little bit and a little bit الكسا نسي سلو ايان ايانكو مساج قرينا يا بكوس هنجا على هاي وجيجا اني مر والبا ايه قدام بيسو جيجا وجدت سيدو كصبحي وحن كايلوبي سكراب كان استراحة توا استعماله لكن عاوم كده كان بيكوس كان قدبل استعماله ما دام كان استعماله كان واسكت داي اد وفي عيا كان ولي بقاتي اد مين والبوجو تي تراي تو يوز ذيس وان از سو جود كان حد يقدر يستعمل شنو حنا سكراب ودوت كمان بكتا ان ما كان تعود بدل استعماله داس واي ايام انا كان مد وداي بت اد وفي عيا هي حتى وجهي حتى مركز اسكت ريمت انه شعاع كاس وداتي ان مسكت يل فيل جود ان وحن كان قلت ما استعماله ذيس وان ان وجهي مو استعماله تعميله يلوها أو جدا وكريم اسك الدبيعية كريم كاس أيان ساندها يعني هي أيان استعمالها كرساعة أيان سكفرة كدي تحمي هي أيان أزو مريا لوها سيدة وكالة سيد وفي عن تاي you have to care about your skin تاسمو كاس أو استعمالها تسو قدو حوان تذالة إنا قد لي كورجر كيها كريم كاو حوكا عاوين هيا هدي أتكتج كورجر جب أو كالة أما ودا مدبرف كوكالة تكون وشاهي kadu anfa aya strawberry sajiro oo laga hadaajiyay scrap ah way ka damaaday hadina dukanka ka doonto waaye dukanka ugu yaala oo jeedan gacmi yasas ma jiro leeyin this nothing different about my hands iyo wajigeega I'm just same bloody same
لغاها نسيده وكلا ونستعمالها مركع صحابي واحد ربينا انتاس ان فيديو كسحره انتاس ايانا بتقلي عيان اليها هديات فيديو انتي شلايك سار هديات جعلاتي كومنت كام بلو هديات وباها انتاينا انتان انك بلان عن ايسو بندقو محي هدي سيده وكلا وان ايسو بندقايا واحد باها انتين هوسي وصو كرسي عنا نكم انتين واخريو وان واركو لحان اليها ساعتي وجي صفتة سكين صفتة كيا بوت يا سكين سكين كاو كدد المر والبقينات هذا جين كرتيت او كدد هالي كرتيت حان اليها مع السلامة.